ورح مقابيت أمول عالم نايدك أنسيو ورح تباهيلا اتفلت ورحيا سلازي أبزا ورح زيئا ندك أنسيو زملكت زتفلالي زعباتات العلنا كنزاربينا نأبركتو دك أنسيو زقلت زتفلالي صحفاتون كنلونا إيو قوال نستيث مالت فرق حبرتسب مالتيو سلاز خوني مدباتنا اختكتاتلو بخبري نقدم بمبصعة أيتقششة سبأو مسلا البسة ترى إرتراويت قوال نستيثي أب حبرتسبنا أزيلعو المخانو إذا أبوان برتاو قالسي زنبرا أبركتو زخفلتو مسواتي أب نتفتات لمعاتن محبحاب سدرابيتن زلوا إجام سدنغيو انتقوني بمتأنتي إرتراويت قوال نستيثي زخفلتو واقع زتتصاورتو حسامن أب ناصا إرترا قبوء كبرا أيرخبتن مسلا أيتحلون طراي زيكوني بسنكتي أب هاقرنا زلوش أفلاقي كجله هقدف لعل خالق كفال حبرتسبنا بصقمات خبيبان زختيمان أبدخنة سدة تنبر الله كجله هقدف نتا أبس حالف 33 عامتات بتكبار سبأو مسلاتا جهيسو ولاد مخان زخونت بسئنة صموان كم اتساقي بيتا قريفا خم اتسدد تسفا خم اتقرصن بزي فردي خم اتحيرن زقبرا أبشمون تمقابيت أهقراوي معالت دك أنستيو من كماخي لواه صنعتي قرات هركوتي بزبلو أقول قالات يودسا أبلع الهزب إرترا بحفشا أبلع الدك أنستيو دما بفلاي بقجله هقدف تفتسام زلو قطباون محبراون سنا أمراون عمتن شقونان بقالات قلت أزيو زخبت إيو زاد جن حافتي ولا قجله هقدف نتزي موتن صنع الحلم إرتراوي تادي أما عمو كم زقبر كيرو إيو أبس وانزي عدلان هيوتان أب كند حاقوسن وخعتان مرعان معبالن مرد موتن نبعاتن كزانتن حمامن كوينو إذا أب وان مجزاتي إثيوبيا أبلع لي إرتراويان دك أنستيوس تخايد أوج بوليسي صنتتن ودكت مورالن مجهسب أو مسلاتن مسشكانة قجله قدف بموددار نت بماريحنت والكملاغي إساياس أبلع الحبرتسب إرتراز فتصن زلون قولعن صورن تنقلات يعبن يخفئن قجله قدف أبلع لي إرتراويان دك أنستيو زكايدو زلو قهودن صورن كبيد عنوتن طلمتن هزبيز تقاملو من جماي كم من صافن مزراقن يزحسب مخنياتو عين ماين تنقيصو انت تبلاشو هيوت حبرتسب أب كبيد حدقان طفاتنيو زودق قجله قدف نتا حبرتسب بطعنا بمورالن كم زقلصلن كم سسنن وسان ترى التصاوت إرتراويت قوال نستيتي كم اتمكن زولدتهم دقا كم زي تعبن كم زي تحقفن بتاتينوا هيوت إرتراويت هادي أب كندمر عن درعن حزنن كأنزان وريسوو إثما هتسن إرتراويت هادي زنكاتي زتولدو دقا زصنتن زبتاتنن قجله قدف نيمسل أب هاقراويان بعالاتن فستيبالاتن ناي حصوت دك أنستيو بانديرات إيران زوريات خدينن تسليمن كدبلان كعللان كمؤون أب تقبار زي فتسم زوصل تيماتاتن مدرتاتن كسمع أموديو أب حبرتسبنا إرتراويت قوال نستيتي بمنصرتي أب هاقراو قداس اللواء قوتاوي أبركتو قجله قدف بمنقدث السماوي هاقراوي محبر دك أنستيو إرترا مالت همادئي
ንብዙሓት ደቂ ኣንስትዮ ብግዝያዊ ረብሓን ብምትላልን ኣብ ጎኑ ኣሰሊፉ ኣንጻር ረብሓታተን ደው ከም ዝብላ ገይርወን ኣሎ። ኣብዚ እዋን እዚ ብቁንጣሮ ረብሓን ግርህናን ኣብ መጻወድያ ጉጅለ ህግደፍ ኣትየን ዘለዋ ደቂ ኣንስትዮ ግን ነቲ ኣማሓዩር ጉጅለ ህግደፍ ብዘይ ክሲ ገደብ ግዜን ዝሳቀያን ወላድ መኻንን ኮይነን ዘለዋ ደቂ ኣንስትዮ ዝውክላ ኣይኮናን። እተን ሃገራዊ ክብሪ፣ ናጽነት፣ ፍትሒ፣ ቁጠባዊ ምዕባለን ምዕቃብ ክብርታት ሕብረተሰብናን ንምርግጋጽ ልዑል ዋጋ ዝኸፈላ ደቂ ኣንስትዮ ኣይወዳደረአን እየን። እጃም ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ሕብረተሰብና ንይምሰልን ንፖለቲካዊ ሃልክን ተሓሲቡ ኣብ ዓመት ሓንሳብ ክዝመረሉን ክዝከርን ኣይግባአን። ኣብ 8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ወዳሲ መደረታት ስለ ዘስማዕካውን መምዘና ዓወትን ክብረትን ኣይኮነን። እቲ ናይ ኣማን መገምገሚ ስራሕን ፖሊስን ካብ ብኣፍን ምግዓርን ሓረጋት ምድርዳርን ብተግባር ክረጋገጽ ኣለዎ። ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ማሕበራዊ፣ ቁጠባዊ፣ ፖለቲካዊ መዳያት ዘለወን ጽልዋ ግቡእ ቦታ ክሕዛን ጸገማተን መሰረታዊ ፍታሕ ክረክብን ምዕባለአን ክረጋገጽን ምዝኽእል እዩ። ርትዓዊ፣ ቁጠባዊ፣ ፖለቲካውን ማሕበራውን ማዕርነትን ከምኡን መሰል ዘይብሉ ሕብረተሰብ ጉዳይ ደቂ ኣንስትዮ ተነጺሉ ንስምዑለይን ረኣዩለይን ወይ ድማ ንመተሓፍስቲ ፖለቲካ ተባሂሉ ስልጣን ክወሃብ ኣይግባአን። ካብ ከርተት ንዕላማ ኩርሚ ብዘይጸማ ምስሙነ ዝረዝህ ኤርትራ ኣብ ኣህጉራዊ መድረኽ ዘለዋ ዝተደወነ መልክዕን ስምን ንምክሕሓስ ከዓ ኣብ ኤርትራ ዝመደበሮም ወከልቲ ሕቡራት ሃገራትን ዲፕሎማስያኛታትን ከም ዝተረኸቡን ንቕኑዕነት ፖሊሲ መንግስቲ ኤርትራ ዘንጸባርቕ መደረታት ከም ዘስምዑን ንህዝብን ዓለምን ከደናገር ይፍትን። እንተኾነ ዝስተ ጽሩይ ማይ፣ ስሩዕ ኣገልግሎት ጥዕና፣ ስሩዕ ኣገልግሎት መብራህቲ፣ ኢንተርነት፣ ሰብኣዊ መሰልን ቅዋምን ኣብ ዘይብሉ ሕብረተሰብ ብሕቡራት ሃገራት ዝዝከሩ በዓላት እንተደገምካ ብዘይካ ነብስኻ ምቕሻሽ ኣምሰሉን ዕሽነትን ፍትሓዊ ወይ ተቆርቋሪ ህዝቢ ኣይገብረካን እዩ። እቶም ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ሃገርና ብዘይ ክስን ፍርድን ንዓመታት ተሓይሮም ዘለዉ ዜጋታትና ፍርዲ ክረኽቡ፣ ኣብ ኤርትራ ማሕበራዊ ፍትሒ ክነግስ፣ ስደት ከብቅዕን ስርዓተ ሕጊ ክህሉን እንተተገይሩ እዩ ናይ ብሓቂ መምዘኒ ምዕባለን ቅንዕናን ዝህሉ። እታ ረዚን ዋጋን ደምን ከፊላ ዓስባ ዘይረኸበት ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ካብ ወለዳ ፈላሊኻ ብዘይ ፍርዲ ኣብ ጸልማት ሓየርካ ወላድ መኻን ጌርካ ብጽሞናን ሓዘንን ኣዘኽቲምካ ክንስኻ ኣብ ማዕከናት ዜናን ኣኼባታትን ባዶ መብጽዓ ምሃብ ድማ ንብዓት ሓርገጽን ውስልትናን እዩ። ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ክብራን ተረኣን ኣብ ሕብረተሰብን ዓለምን ብግቡእ ክንጸባረቕ እንተኾይኑ ብቐንዱ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ባዕላ ንመሰላ ክትጣበቕን ክትቃለስን ፍልጠት ክትዓጥቕን ንዘለዋ ተውህቦታት ክትዕቅብን ካብ ተጸባይነትን ነብሰ ምትሓትን ክትናገፍን ኣለዋ። አቤላ ቤላ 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 አቤላ ነዛ ኣቐድም ኣቢለ ከምብባት ጸናሕኩ ጽሕፍቲ ዝሰደደልና ገዲም ተጋዳላይ ጋዜጠኛን ደራስን ብርሃነ ገብረትንሳኤ እዩ። ብርሃነ ገብረትንሳኤ ብብርሃነ ማንጁስ ዝብል ቅጽል ስም ዝፍለጥ ኮይኑ ኣብ ዝቐረባ እዋናት 3 ተኸታተልቲ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ዘቕረበ እዩ። ቅናት፣ ብርሃን ኣብ ጸልማት ከምኡውን መምሃሪ ቋንቋ ትግርኛ ንቖልዑን ዘዳለወ እዩ።